ሰላም ዝብ ኣምላኽ ሎምዓልቲ ንሪኦ ቓል ኣምላኽ ንቓል ኣምላኽ መቒልካ ምኽኣል ዝብል ክኸውን እዩ ኣበገሲና ካልኣይ ጢሞቴዎስ 2:15 እዩ። ኣብዚ ቓል እዚ ሃዋርያ ጳውሎስ ነቲ ብጎይታ ወዱ እንታይ ይብሎ? ብርግጽ ሃዋርያ ጳውሎስ ብዙሓት መንፈሳዊ ደቂ ነይሮሞ፣ ኣፍራዲቆስ፣ ቲቂቆስ፣ ፊሊሞና፣ ቲቶስ፣ ጢሞቴዎስ እንዳበለ ይዛረበሉ። ጢሞቴዎስ ግን ሓቂ ወደይ ኢሉ ዛረበሉ። ኣብቲ መጨረሻ ውን ካብዚ ምድር ንሞት ተሳናበተሉ ግዜ ኣብታ ካልኣይ ጢሞቴዎስ 4:17-18 ንዕኡ ተዛሪብዎ ከምዚ ከይድ ካብዚ ዓለም ማለት እዩ። ደለየ ድለኹ ግን ነዚ ጢሞቴዎስ ወዱ እንታይ ይብሎ? ኣይትሕፍረኒ ብሎ። እዚ ማለት ድሕፍር ኣገልጋል ኣሎ፣ ዘኹራዕ ኣገልጋል ኸ ኣሎ፣ ብጣዕሚ ድሕፍረካ ኣገልጋል ኣሎ፣ ብጣዕሚ ከዓ ድሕጉሰካ ኣገልጋል ኸ ኣሎ፣ ኣይትሕፍረኒ ይብሎ ነይሩ እዩ ፅሑፋቱ። ካብ በዓል መን ከም ተምሃርካ ዘክር ኣብ ሓደ ብፍላይ መፅሓፍ ቅዱስ ቤት ትምህርቲ ብስሩዕ እንድሕር ተማሂርኩ ድስበኽ ኩሉ ከ ኣዛንኩም ውሽጣውን ደገን እንድሕር ተኸፊቱ ክሰምዑ ጀሚርኩ ብጣዕሚ ኢኻ ትሓፍር፣ ብጣዕሚ ኢኻ ማለት እንታይ ኢሉ ዝርብደሉ ንባዕሉ። ብፍላይ ሕጂ እዚ መራኸቢ ብዙሃን ንበዓል ፌስቡክ ዩቱብ ኣብ ዝተሰነሉ ግዜ ኩሉ ኣፉ ዝሃቡ ስለ ዝዛርብ እቲ ማርቆስ ሉቃስ ኣጋናዚቡ ዘይክእል ሰብ ከም ሰብ ቤርያ ዘይክእል ሰብ ብጣዕሚ ዝጋገ እንታይ ይብለሎ? መቐሎ ትቓል ቃል ኣምላኽ ብሸውዓተ መገድና ንመቕሎ ኣብዚ ክንዛረበሉ ንኽእልና። ግን ገለገለ ሰባት ይህዋት ኣለዉ መፅሓፍ ቅዱስ ብምሉ ናይ እግዚኣብሔር ቃል ምዃንና ንፈልጥ ኩሉ ክንገር ዘለዎ መቓቐልካ ኣይኮነን ኩሉ ክንገር ደኣ ሕጂ ንሓደ ሰብ ኣምፅኢኻ ዓይኒ ክንዳኣ ንስኒ ትብሎ ማለት ድዩ ከምኡ ድዩ ኢኻ ትብል ዘለኻ ወይ ከኣፍ ክንዳ ኣፍ ትብል ኣሎ ከም ኣድያ ንፀላእትኻ ፅላእ ትብል ኣሎ ከምኡ ድዩ ኢኻ ክትገብሮ ሕጂ ኣነ ግና እንዳበለ ጎይታ ዝቐየሮ ኸታ ትብሎ ኢኻ እንታይ ደኣ እዩ ቁፅሪ ሓደ ንገብራ ነገር እቲ ድዝረብ ዘሎ ስብከትን ትምህርትን ሲ ወይ ተንብቦ ዘለካ ቃልሲ ንማሕበር ኣምላኽ ተፃሕፈና ኣመንቲ ድዩ ሓደ ፍፁም ጭው ዝበሉ ዓለማውያን ንዕኦም ተፃሕፈ ድዩ ክልተ ሳሳይ ዋላስ ንእስራኤላውያን ንኣዩ ጥራይ ተፃሕፈ እዩ ፈላሊኻ ትፈልጦ ካልኣይ ኣብ ብሉይ ኪዳን ድዩ ኣብ ሓድሽ ኪዳን ተዘሪቡ ዘሎ ናቱ ብደም ጎይታ የሱስ ክርስቶስ ብሓድሽ ኪዳን ሕጂ ዳኣትዎ ብደም ይልካ ምስ ከምቶም ካብ በረኻ ክወፁ ክልዎ ደቂ ሰባት ዳኣትዎ ኪዳን ኣይኮንኩሉ ካልእ ኪዳን እዚ ሓድሽ ይልካ ሓድሽ ምባሉ ከ ነቲ ብሉይ ሕሊፍዎ ይልካ ከምዚ እንዳበለ ካብ ብሉይ ኪዳን ከ ትብል ሳልሳይ ናብ ሓድሽ ኪዳን እንዳሓለፈ ዝሰርሕ ዘሎን ኣብ ብሉይ ኪዳን ተረፈን ከ እንታዋዩ ከዓ ትብል ራብዓይ ፅላሎት ትፈልጥ እንታይ ማለት እዩ ኣብ ብሉይ ኪዳን ተምሳሌት ዝነበሩ ተምሳል ጥራይ ናብ ሓድሽ ኪዳን ዘይሓለፍሉ ብተምሳል ጥራይ ትረፉ ማለት እዩ ተምሳሌት ጥራይ ለምሳሌ ኣብኡ ደሎ ናይ ቤት መቅደስ ስርዓት ኣብኡ ድሉ ናይ ካህና ስርዓት ንየሱስ ክርስቶስ ንማሕበሩ ዘመላኽ ስለ ዝነበረ ኣይሰግረን። ንምሳሌ ሓሙሻይ ብናይ መንፈስ እዩ ተዛሪብዎ እግዚኣብሔር ብናይ ፍርዲ መንፈስ ድዩ ሕጂ ብናይ ምሕረት መንፈስ ድሕር ትንሳኤ ተዛረቦ ዘረባ እዩ ዶም ወዱ ብምርኣይ ድ ዋላስ ሓጢያ እስራኤል ምርኣዩ ሕጂ ዛረብ ዘሎ ሻድሻይ ኣበናይ መንበር ኮይኑ ኣብ መንበር ፍርዲ ተቐሚጡሉ እግዚኣብሔር ዋላስ ዕብራውያን 4:14 ከምዝብሎ ሕጂ መንበር ፀጋ መንበር ምሕረት ተቐሚጡ ይፈርድ ዘሎ ሸውዓይን መጨረሻይን ክንፈልጦ ዝግባኣና እግዚኣብሔር ኣምላኽ ብክርስቶስ ርኢዱ ነገር ዝዛርብ ዘሎ ዋላስ ብሕጊ ሂወት ሰብ ርኢ ዝፈርድ ኣሎ ሕጂ እዚ ንድሕበይ ፈሊና ማለት እዩ ተደይ ሰቢኽናዮ ተደይ ልዕልናዮ ፅ ኣታ ጢሞቴዎስ ከይትሕፍረኒ እዩ ጥርቆስ ነቲ ቓል መቒልካ ትኽእሎ ዲኻ ኣነ ከም ናተይ ሓሳብ እንታይ ብል ቅዱሳን ከይተምሃረ ሰብ ተደይ ምህር ፅቡቅ ነይሩ ሓደ ብፍላይ ከዓ ማለት እዩ ኣብዚ ግኡዝ ዓለም ከይተምሃርካ ሓደ ቦታ ይቡኻን እዩ ኣብቲ መንፈሳዊ ዓለም ግን መን እዩ ተሓቀኛ መን እዩ ትኽክል ዛርብ ኣምላኽ ድማሚዮ ኮይኑ መንፈስ ቅዱሳን ከዓ ድፈልጦ ኮይኑ ግን ኣምላኽ ገሊፅለዩ ብዝብል ኩሉ ሕንበብ ስለ ዘሎ መግትእ ተዝግበረሉ ሞ ኩሉ በቓል ኣምላኽ ተትፍተሽ ትምህሮታት ፅቡቕ ምመፀ ነይሩ ህዝቢ ኣምላኽ ክሰምዕ ከለዉ ከዓ በዘን ሸውዓተ ብላዕሊ ድረኣኽዎን መዚኑ ባዕሉ ክመቅ ይኽእል እንዳንበበ ኮነ እንዳሰምዐ ይኽእል እዩ ማለት እዩ ብሩኻት ይኹን መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ደሎ ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4
فيليبي سالساي معراف كاب حموشتا خساب عسرتن تقميتان اللواتن صدكتين قدام عينة صدكي ناي سب صدكي بحال سب زغوبرو صدكي جيرو زوم صو صدكي كال اي عينة صدكي املاخ ناتو صدكو خينا انكايلو زباكا صدكي بهياب ملكيع امبار ابكد مكزي ابير كتر اينا تخيل ابكد مكزي ابير كتتوانا تخيل املاخ ناتو صدكي مسحابكا ناتو صدكي مسرا ايمبر ناي سب صدكي كزي ابير تنبيت اسياس سوسان اربعتن فقرش دشته صدقنا نحنا زغبرنا يو يلو سياس صيق شرقيو دربيو قد ما املخ فنفون يلو تزاريبو وي موزاني املخ صدق ترى قد ما املخ ترى ان خاب كنت بخمي كنقبلا قال شو عتنت بخزارب كم زي كون امو تحنت دخونت نجر كن كزاربك قطر حاده هيمانو توسب مخاني هيمانو صب مخاني هيمانو كم خبر عتيت كم حز هيمانو كاسي ذا صدق زي ايتو بكاني انا امنت علني هيمانو تعلني اذا حزي يدلو خ امنتن هيمانو تنجن أبكد ما أملاح صدق هو بن أيكلني. هل أتونا بتفعل بيت أمنة حيوان الدلو سبعة أيكلني. ناتو وانجيل يوحنا سالسهم عرف كاب حدا صع شو دشته نهاية مانوت مراحي نهاية صح كل اسمه مهر نبيوس مس أنت إلو يس كرسوس. كام ماين كام منفس انتري توليد كا. بزي حس كاد الله خا من قصة سماك تأتو أي تخلني خا كتري أي تخل تأتو أي تخلني. سام بدو. كلاين نتبي. صبق انت غبركو تبلو سبات صبق انت غبركو نبل سبات صبق سناي تغبار اكن املاح قبل دو اوه ني املاح صدق هو بنا غنا كيلني غبر حوارات اسرائيل راكب حد خص اربعته حد قرنيولو شموس غبار سناي نيريل مسح قدس ندخاتاتي موصوت نيريلو املاح تتغبر نغر تقبلو منج السماي كتو وصل زي كلجن وانجيل كنغرا كا بيتروس با صوعكا وانجيل سمع مجمران اي تقبل ان ودي تقبل يدو قدسان ሳልሳይ ነጥቢ አብ ስልጣን ስለዘለና አብ ናይ ቤት ምርት ኸውን አብ ስራሕ ኸውን አብ ስራሕ ዓለም ኸውን ኸል አብ ሃይማኖታው ስልጣን ኸውን ኸል አብ ስልጣን ምህላውና ነታ ናይ አምላኽ ጽድቅ አይሁበና መንግስት አምላኽ አይትወና እዚ ድበልኩኹም ግብራ ሐዋርያት 14 ካብ 1 ስጋ 4 አኡ ቀርኔሎስ በዓ ስልጣን ንሪ ዝብለኩ ግን መንግስት አምላኽ ካብቱ ናይ አምላኽ ጽድቅ ቀበልካ አይትኻለ ሮማው ሰብአይ ከአማት ወሻም ናይ ምዕራፍ 16 ፍቅርሽ ዲሽኻ አለኩ ትሮማው ሰብአይ ንዮስተ ዲቀበሉ ናብ ሰማይ ካብቱ ይካለ رابع عي نتوي جنزب سلزلنا اب جنزبنا سلتو كرنا سلتو مكحنان مجنزب دقتو اب هابت دقتو هابتن جنزبن طريت النواتن اتمن نوابره اور واسطو اتو غبر خل خون اب زحط صار هيوت منجس سماي كتو كاني املح صرق هو بكا كنا كدني ماركوس 10 معرف رايو خب حموشه جميركم تهابتام سباي كل دخات الشيط كاس عبن سولو اند حزن خد يزلوك يسوس دحري تزارب رايو اب هابتم زو كلو جنزب زلوم هبتي هبتي كون انت تصلي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سباي منغست املاح كم زياتو نغروكم الله قدسان حمشاي نتبي حمشاي نتبي ان بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرات حدا معالتي ويد ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسك اتونا خلي منغست ماي نبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حمشاي معرف شاد شاد معرف تا يدبل كزارب كله بجلصي ودي زلوا حيوت الله وانجيل يوحنس 3:36 ودي زيبلو جن قطع املاح قبل عليو نبر نبر ني حيوت كتو ايراني وانجيل يوحنس 5:24 9:25 قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم حيوت الله تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم حيوت الله ده حرت زربا زربا غويتا يس كرسوس اتي ود املاح سلازي امنه جن درو تفريد ولو وانجيل يوحنس 3 ك 15:17 شوعته بود زي امن حج تفريد ولو حد معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خبز افر زي انا صافوص سلازي قدوس انتي نبلالنا ايمن نا اغزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم نا املاح عين صدق دا خمي غير نقبل انا خل استوعلت لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادقانا دبحالو خدا صبو موزوم دصرقو سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتايلو اغزابير ابز مدرست غبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ قالو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميط ودولك توكاي كيلني او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب عسران حمشتن ناتو خبدت كرد انامو او اوغاز كخت قرب كم زيت خل انا قرب كم زيت كل
نسخاتكم كتقربوا خم زي تقولوا سب ناب أطوري لخ أطخم زي كل بسنة يتجبروا خونة بناتو من كسر أسك الرئي أيوب إسران حمشين كاب حدا ملك رعدن ناتو أب أريام سلام يجبر نسراويتو قصرهم زغل من الله برهانو زي برق أخماني سب دعاء كميل كلمة أملاك تصدق ولد سبيت خميل نسخ خون خل أشون قايد سب زح سقة ود سب زي إب إبسي إنه ورحو قدمي قايت برهن قاعدتون أو كلمة صريات يكونن أو ماي جاد أو ماي جاد أو ماي جاد كوخب كمان أو كلمة صريات يكونن تندك برهانات بمول أزاد دمي قندر أخمان أو كلمة صريات يكونن يعني أنت كذي أبي رحات نمر أي صرياتين أنا يسب أنا يتسب كوينا أنا يسب نايت غيرنا أي تخلني خمن قصة أملاك تاتو المنتهي داني أملاك صدق كتريد توكا تاني أملاك صدق كذا أغمي كن كبلا زي أدولكم يسوس وانجيل يوحنس 10:45 زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلا نيل تما قد أني نعنا باي سلوزي ما توس 10:45 شو مونتن أتو متصعرو انتاي كنقبر نصعر من قست سماي كتاتو انتاي كتغورو تصعرو صرك املاك كتقبلو غط املاك كتريو ابز مدري تصعرو زلهم اي كانيلو نا باي نوع مجمري انا عرفكم سلازي غبر حوارات 4:10 تخلت بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خالق كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هي بتايلو هبل لي تقبلك كذبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي متويت ناي سماي ناي ابو صدق ياتره ملائخ تخري يخلو بتا ابدق سماي ناي ابو صدق لك اديو اذا ناي ابو صدق خن من يو نودو هي ونا مدري نستقبلك كذبله هبل لي لو لما انا يسوس قبولك الي سرحي فصن جبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لبخ ختمصيا سماينات كخول ابينا بو تحليخم اذا زوزار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما عيدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زول قويتا يسوس يمسكنك الله قالك اسمع جزيت ذهب كاني انا حتي اتنياي جناخه نسغاس لي كتبل قام سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا وملؤ لبي يامن بافيكا يمسكر الله قويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليده حتي فطرت كوينه بسم يسوس آمين هيوات كازلوت ناب كرسوس اتأمنت عميق تمرت مصحف قدس كيفرون كتمهارو تدليو بغلت مقادي تمرتي كتكاثاتولو تخلو اتقدم عي بمقادي ايميل ناب كيفرون انيستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مثل اكم بدمتن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتي كال اي بمقادي تحرقز kevroninistry.com اتيخوم بمنسكاب كتمهارو تخلو نزبه لصحه بهتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حناطن اميون فلتت قال املاح زحزت ورحاوت مسحيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنعكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاك افقد 10 تاريخهما كم زيلو نخلت عمد قال املاح اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرقحه اندا عبي خديب قدسان حيل طنقلتي سغا زناوص معنات قال املاح زاته وانت زرقحن اماني قال املاح زاته وانت زرقحن قطر كتم هاجر برخت ازيابير عسلا امو سخمز نكبر قولوس 14:6 اذن ابخاتكم تنغري دبدابي نابلودقيا غصكم كنزن ببغبروا ابلودقيا زنبرتكا ابخكم كم تنبب غبروا يزملو مقدسان سخمز غبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولا عمتات نويح عمتات صنعت مرتن بحج خا اب صباح لوكو فيديو متان كمصاكم تتباركم لخالوت متان كبصح ابتحت زلا ابيتيب ابوستل حنشم لكم اعطيكم جست
تحت تقول لك زي أبير سمسك سبسكرايب تبقى يحمل لك أو بأقوها أحمد أكون كحبركم مالت أقولنا دلنا دول نوتيفيكيشن متانك متأكل تادول كات فاتوا نوزحات نبرخات كهوني لكم تأمينكم بروخاتكم تباركوا.